पाप नगर, पाप नगर। شير دل بندوق جي زور تي اسان کان ماڻهو ڇڏايو. تو اڃا ان کي ماڻهو نه، ڇو بابا ڇو؟ آخر ٽڪي جي شير دل کان اسان ڊڄي وياسين. شير دل کان ڊڄي ڪري ان جي حوالي ماڻهو ڪونه ڪيا سڪندر خان، اها به منهنجي هڪ چال هئي. تون اڃا ڪونه سمجهندين. مان شير دل تي اهڙو وار ڪرڻ ٿو چاهيان جيئن پاڻي به نه گهري. بابا وريل خان جي سوچ ڊگهي آهي. توهان جذباتي نه ٿيو. ڏينهن ٻن ۾ شير دل جو ميلو گل ٿيندو سڪندر خان. شير دل هاڻي ٻه ڏينهن به حياتي ڪونه ڏسندو ڪمدار. تون ۽ بابا ڀل ڏينهن جو انتظار ڪيو. پڪ ڪري ٻڌاء ڪمدار ته ڏيکاريون شير دل کي ڏينهن جا تارا. بابا وريل خان، جي هاڻي شير دل جي ڳوٺ ويندس ته شير دل اڦٽ ماريندو. باقي منٺار کي مون پنهنجي اکين سان ڏٺو آهي. ڪمدار يعقوب ۽ ڪوڙ ڪڏهن به نه سائين ڪڏهن به نه. ادل، مون منٺار کي پنهنجي اکين سان ڏسي آيو آهيان. پوء به تون هن کي ڇڏي آيو آهين؟ هن کي اڦٽ نه پيو مارين. روشن، منٺار ڏي منهنجو خون جو حساب آهي. پر شير دل جي احسان ۽ منٺار جي وفاداريء مون کي مجبور ڪيو ته مان پنهنجي ڀاء جو خون هن کي معاف ڪيان. شير دل سان ملي واپس پيا اچون ته اوچتي سڪندر خان سامهون اچي ويو ۽ اسان کي هٿيارن جي زور تي گاڏي ۾ کنيو پيو وڃي. شريف اسان کي ڏٺو ۽ وڃي شير دل کي ٻڌايائين ته ۽ اتي منٺار به ٻڌي ورتو. شير دل سڪندر خان جو رستو روڪيو نه ته منٺار بنا ٻڌائڻ جي هٿيار تاڻي بيهي رهيو. جيڪڏهن سڪندر خان وڌيڪ ضد ڪري ها نه شير دل سان ته منٺار اسان جي ڪري سڀ ماڻهو ماري ڇڏي هان. شير دل سان رسڻ ۽ پرچڻ ٿي سگهي ٿو، ڇو ته هن پاڻ وٽ منٺار کي رکيو آ. ۽ ها، هن سڪندر توهان جو رستو روڪيو آ. هن جو هاڻي رستو اسان روڪينداسين. باقي هن منٺار کي ڪڏهن به معاف ڪونه ڪنداسين. ڀريل خان جي پٽ سان وڙهنداسين، پر شيردل ۽ منٺار کي مان پنهنجو سڄڻ نٿو سمجهان. سمجهل؟ توهان ڀلا منٺار کي معاف ڪري ڇڏيو. مان ان کي معاف ڪونه ڪندس، ڪونه ڪندس. ڇو ته روڇ ۾ ٿو جن، جلاد آهي جلاد، ماري يا کاري. توهان شير دل کي ڪونه چيو ته هو منٺار کي تڙي ڪڍي. پوء منٺار ڄاڻي ته اسان ڄاڻون. شير دل کي منٺار مٺو آهي. ان کي ڇو تڙي ڪڍندو ملهار؟ اسان کي شيردل پرايو ڪري ڇڏيو آهي جنهن دشمن جي ڪري. جاويد، منٺار پاڻ ئي شيردل کي ٻڌائڻ بنا نڪري وڃي ها. پر اسان جڏهن شيردل کي ٻڌايو ته چاچو مٺل بالاچ خان جي قيد ۾ آهي، تڏهن ئي منٺار شيردل کي چيو ته مان بالاچ خان جي قيد کان چڱي طرح واقف آهيان، مون کي اجازت ڏي. ته وڃي ڪاڪي مٺل کي آزاد ڪرايان. ماسڙ کي اسان آزاد ڪرائينداسين. اهو منٺار جو ماسڙ کي ڇڏائيندو. مري ويا آهيون اسان. همدل، شيردل ۽ منٺار جي مهرباني نه کپي. اسان پاڻ ئي پهچي بالاش خان جي حويليء تي اچي ان کي اتي ختم ڪنداسين. اسان پاڻ بالاچ خان جي قيد تي پهچي وينداسين. اسان تي ٽوڪ ڪئي آهي شيردل ۽ منٺار اها. منٺار اسان جو مٽ ناهي، پر چاچي مٺل جو ٻڌي لڇي پيو. ايترو ضرور چئبو. ڀلي لڇي يا ڦٿڪي، پر اهو منٺار ويري آ اسان جو. پر ويريء سان وڙهبو، ضرور وڙهبو. او ته روشن جو جن جلاد آهي جلاد، ماري يا کاري. سارنگ، ماسڙ جو ڇا ٿيندو؟ رابيل ته روئي روئي مري ويندي. بالاچ خان جي چنبي ۾ آهي. ظاهر آهي سولو ته آزاد ڪونه ٿيندو نه. اسان ڪوشش ۾ آهيون ته ڪاڪي مٺل کي جلد کان جلد آزاد ڪرائي وٺون. ظالم رابيل جي پچر ڇڏي ئي نٿو. پر ڪاڪي به ان ڪري ئي قيد ڪاٽيو آهي ۽ ڪاڪو بالاچ خان جي رشتي لاء راضي ٿئي، ائين ڪڏهن به ڪونه ٿيندو. پر ڪاڪو مرندي مري ويندو. هن ظالم بالاچ خان سان راضي ڪونه ٿيندو. سوٽ، ڏاڍو ستايو آهي سڀنين کي بالاچ خان. مارن، هن سڄي زماني جا درد کڻي، پر پوء به توسان گلشن رهندو آهيان ۽ تون وري ڪنول جي گل جيان ڪومايل ۽ اداس آهين. هن دل جو ڇا ٿيندو مارلو؟ ڏاڍو ٿي دل کي سمجهايان ته سوٽ سان مرڪي ملان، پر پريت جي لاء ڀلا ڄڻ پاراتو آهي. سڄڻ، تون سمجهه، سمجهه ته اهو بالاچ مري ويو، پوء ته مرڪندين نه. بالاچ جي موت تي مان جهمريون هڻندم سوٽ، تون نه روڪجان مون کي. سارنگ جو صنم خوش هجي نه ته سارنگ سرهو ٿيندو رهندو. مان ڇو نه چاهيندس ته منهنجو محبوب خوش نه هجي. سوٽ، پهريان بالاچ خان جو خوف کائيندو هيو، هاڻي وريل خان سان به تنهنجو وير، هاڻي ڇا ٿيندو؟ ڪجهه به ڪونه ٿيندو. اهي سڀ حريف گڏجي سامهون ايندا نه، انهن مان زنده ڪير به بچي ڪونه ويندو. تون چريو آهين، مون کي به چريو ڪندين. هتي ٻهراڙي ۽ ڳوٺ، هن ڳوٺ ۾ اسان جا سڄڻ ڪونه آهن. مان ته چوان ٿي ته هتان پراڻي ڳوٺ لڏي هلون. سوٽ، سوٽ، شيردل کي دشمن جي گولي ڪونه ماريندي، پر تنهنجي اها ڪاوڙ جيڪا آهي نه، اها هڪ نه هڪ ڏينهن. شيردل کي ضرور ماريندي. سوٽ، ٻڌو ڪونه اٿئي؟ هڪ نه رسي هوت، گهوري ٻاجهه ٻين جي. ڪاوڙ ڪونه ٿي ڪيان سوٽ، پر تنهنجا دشمن وڌندا ٿا وڃن. اها ڳڻتي مون کي ڳاري ٿي. ڳالهه ٻڌايائين سئين سڌي. ناحق مون کان برداشت ڪونه ٿيندو آ. پوء ڀلي هڙئي منهنجا حريف ٿي پون. تون مون کي ماريندين سوٽ. توکي آخر مان ڪيئن سمجهايان ته شير دل جي دل تي صرف ۽ صرف تنهنجو حڪم هلندو آ. ڪوڙ ٿو ڳالهائين سوٽ ۽ تنهنجي دل به صفا ڪوڙي آ. منهنجي ته مڃي ئي ڪونه ٿي. تون ۽ تنهنجي دل مون کان زور آهيو. بابا سائين هي ڪم ته اسان جي دل دماغ ۾ به ڪونه هيو. بالاچ خان جي حڪم جو انڪاري پيو ٿئي. ڪنڌار توکي خبر ناهي ته بالاچ خان جي پل تي جيڪو چڙهندو آهي نه ان کي بالاچ خان بولاٽي هڪڙي کارائيندو آهي. واهه سردار سائين واهه، هڪ ڌڪ ۾ ميلو ئي گل. پاپ نه ڪر، پاپ نه ڪر. پاپ نه ڪر، پاپ نه ڪر. رابيل به ڀورل ويچاري کي به بالاچ خان جو خوف کائيندو هيو. برابر مون به غلطي ڪئي آهي. انهي جو ڪارڻ به بالاچ خان آهي. باقي ته تون منهنجي ڌيء آهين، مارول جهڙي. ماسي، نصيبن جي راند آهي رابيل سان. توهان کي ميار ڪو نه ٿي ڏيان. بس ماسي، دعا ڪر، دعا ڪر ته ظالم جي قيد مان منهنجو بابا آزاد ٿئي. الله ڪندو ته ادا مٺل به خير سان آزاد ٿي ايندو. مان ان کان به معافي وٺندس، پر تون به مون کي معاف ڪر، پنهنجي ماء سمجهي. خاجل، ڇا ٿيو آهي توکي؟ هروڀرو منٿيون ڇو ٿي ڪرين رابيل کي؟ رابيل جو توسان ڪو به رنج ڪونهي. ماسي، جيڪڏهن منهنجي بابا جي آزاديء جي قيمت مان ٿيس ته پوء رڳو مون کي توهان اجازت ڏجو ته مان پنهنجي پيء جي مٿان قربان ٿي وڃان. عاجل، ڏسين ٿي ڪهڙيون ڳالهيون ٿي ڪري، تون هن کي ٿورو سمجهائينس. رابيل the, Malhar Balach Khan جون ٻوٽيون ٻاري ڇڏيندو، تون اهڙيون ڳالهيون نه ڪر. ماسي، منهنجو بابا هن ظالم جو ظلم برداشت ڪونه ڪري سگهندو. ۽ بابا کان بنا رابيل روئي روئي مري ويندي. توهان اها ڳالهه سمجهو ڇو نه ٿا؟ ڪوئي ته منهنجي پيء کي آزاد ڪرايو. مون کي پنهنجي بابا سان ملايو. مون کي پنهنجي بابا سان ملڻو آ. ڪوئي به نٿو سمجهي اما مون کي پنهنجي بابا سان ملڻو آ. تنهنجي ڪاوڙ اجايو آهي سوٽ. مان نٿو چوان ته تون واپس وڃ پر. پر ڇا سوٽ، هتي توهان جي روز جي جهيڙن اسان کي ماري ڇڏيو آهي. بالاچ خان مون کي قيد ۾ رکيو. ان صدمي ۾ بابا هي دنيا ڇڏي ويو. اهو وساري ڇڏيان. بالاچ خان جي قيد ۾ منٺار منهنجي مٿان ظلم ڪيا. اهي سڀ ڪجهه وساري ڇڏيان مان. تون ڪجهه به نه وسار. بس اسان کي ڇڏ ته اسان واپس وڃون. جي مان هتي هوندس نه. سوٽ مان چري ٿي ويندس. ها؟ تون مون کي ڇڏي وڃي شهر ۾ رهندينء؟ تون جو سنگدل آهين، پوء مان ڇا ڪيان؟ سنگدل ناهيان سوٽ، پر وقت مون سان وڏيون بيواجبيون ڪيون آهن. وقت جون بيواجبيون هر وقت ناهن ياد ڪبيون ۽ وقت اچڻ سان هن جو بدلو ضرور ٿيندو آهي. پر تنهنجو ته سڀني سان انڪار آهي، تڪرار آهي سوٽ. هاڻي ڪاوڙ کي کڻي ڇڏ. چوي ته هي روشن توکي هٿ ٻڌي، پوء ته ڀلا ڪاوڙ ڇڏيندينء نه. روشن ۽ جاويد چريا ٿي ويا آهن. منهنجو سئوٽ به چريو ٿي ويو آهي. شيردل اسان جو معتبر مٽ آهي. ان سان دشمني اسان جي ٺهي ڪونه ٿي. اسان جي جاني دشمن کي پنهنجو دوست بنائڻ شيردل کي ٺهي ٿو سارنگ؟ شيردل منٺار کي پنهنجو يار ناهي ڪيو جاويد، پر منٺار شيردل وٽ سام اچي پيو آهي. ٻيو ته منٺار شيردل وٽ سلامي آهي. اهڙي مڙس ماڻهوء کي مان ڏجي. سامهون جو ساٿ معتبر ڏيندا آهن ۽ ان ۾ ڪو به شڪ ناهي ته شيردل هڪ معتبر انسان. جاويد ۽ روشن منهنجي ته ڪونه ٿا ٻڌن پٽ. توهان سمجهايون من توهان جي سمجهن. مون شيردل کي مشتاق واپس ڪيو. هي وري مون تي ڪاوڙجي پيا. چاچا مشتاق جو خون به اسان جي ڪري ٿيو. روشن ان خون ۾ شيردل جو معياري آهي. اسان ڇو مياري آهيون؟ اسان مشتاق کي ڪونه ماريو آهي. توهان هارايو ته ڪونه آهي نه، پر نه کڻي اچو ها ته ويچارو ڪونه مري ها. شيردل کي وري به پرچائي وٺبو. رڳو توهان ضد تان رهو. راوڻ، هاڻي تون بالاچ خان جون ڳالهيون دل ۾ ڪرڻ لڳو آن. منهنجون چڱايون توهان کان وسري ويون. مون ڇا ڇا نه ڪيو توهان جي لاء. بالاچ خان، تو جيڪي چڱايون ڪيون مون سان، اهي سڀ مون کي ياد آهن. اسان به ته تنهنجي ڪري روپوش ٿياسين. عزت واري زندگي ڇڏي قانون جي ڪتابن ۾ ڏوهاري ٿياسين تنهنجي لاء. اهو وقت پهريان مارجي وڃي ها پر مان يعني بالاچ خان تو طرف آيل هر طوفان جو رخ مٽائي ڇڏيو. بالاچ خان، اسان به تنهنجي ڪري جهنگ جون لنڊيون لتاڙيون هن. سڄي ڪچي جو ڪڌار ڪري ڇڏيو مون توکي. مالڪ بڻيو بيٺو آهان ڪچي جو. اڃا چئين ٿو ته مان تنهنجي لاء ڇا ڪيو آهي؟ سردار آهين نه، سڀ پنهنجون چڱايون ڳڻيندين نه بالاچ خان. هاڻي متان اسان تنهنجي اوطاق تي نه اچون. لڳي ٿو ته صفا ناراض ٿي ويا آهيو توهان مون کان. پر بالاچ خان توهان کي پاڻ کان ناراض ٿيڻ ڪونه ڏيندو. بالاچ خان! جي عزت ڏيندين اسان جي سر جو سائين آهين، نه ته روپوش ته آهيون نه، ساڳيو ئي ڪچو پنهنجو وڃي وسائينداسين، وري به اهو ڪچو اسان جو گهر آ. نه سانوڻ نه، هاڻي توهان کي گهڻو وقت ڪچي جون بلائون لتاڙڻيون ڪونه پونديون. انهن سڀني دردن کان مان توهان کي جلد آزاد ڪري ڇڏيندس. بالاش خان، جيڪڏهن توهان چاهيو نه ته اسان عزت واري زندگي گذاري سگهون ٿا. سڪندر، صوبي کي فون ڪر ته هنن جا لاش کڻائي وڃي. مراد، اهو سانوڻ بچي نه وڃي. بابا سائين، هي ڪم ته اسان جي دل دماغ ۾ به ڪونه هيو. بالاچ خان جي حڪم جو انڪاري پيو ٿئي. ڪمدار توکي خبر ناهي ته بالاچ خان جي پل تي جيڪو چڙهندو آهي نه ان کي بالاچ خان بولاٽي هڪڙي کارائيندو آهي. واهه سردار سائين واهه، هڪ ڌڪ ۾ ميلو ئي گل. بابا سائين جيڪڏهن اهو سانوڻ بچي ويو نه ته ياد ڪندو ڌنارن جا ڌڪ. ۽ ها صوبيدار کي چئجان ته بالاچ خان تي حملو ڪرڻ آيا هئا، پاڻ مارجي ويا. ڏوهاري آهن، روپوش آهن. ٻيو خبر؟ ڀڄي ڪونه سگهندو مراد، ڌڪ به لڳل اٿس، رت ڏئي مري ويندو. هلو ته ڳوٺ جي ٻئي پاسي ڏسون، متان اتي پيو هجي. اچو. تون هتي ڇو آيو آهين؟ شيردل، چاچو مٺل بالاچ خان جي قيد ۾ آهي. مان ان کي آزاد ڪرائڻ پيو وڃان. مان به ڏسان ٿو ته بالاچ خان وٽ ڪهڙو ڪنڌار آهي جيڪو منٺار جو رستو روڪيندو. دلجان، ادا شيردل پوء به انسان جي ڀلائي واري ڪم جي پويان هوندو. مون کي به منٺار جو فڪر آهي. هو به رات کان وٺي گم آهي. راڻي ڀيڻ، ادا منٺار ته وري به ڪنهن ڪم سان ويو هوندو. منهنجو سوٽ ته مٿي ڦريو آ، ڪنهن ڏچي ۾ نه هجي. رب خير ڪندو، تون پريشان نه ٿي، ادا شيردل اچي ويندو. پاپ نه ڪر، پاپ نه ڪر. پاپ نه ڪر، پاپ نه ڪر. بالاچ خان ماڻهو ماريندي تنهنجي جسم ۾ لرزش به ڪونه ٿي اچي. ائين سمجهه ته انسان ڄڻ ٽڪي جو آهي، تون ماري ٿو ڇڏين. اهي رولو ماڻهو بالاچ خان جي نظر ۾ ٽڪي جا ماڻهو آهن. تون شڪر ڪر جو زنده آهين، نه ته جيڪو بالاچ خان جي آڏو نرڙ ۾ وڪڙ وجهي ڳالهائيندو آهي نه، اهو ماريو ويندو آهي. مار مون کي بالاچ خان، چوانء ٿو مار مون کي، هونء به مان زنده ڪاٿي آهيان. بالاچ خان، مان چوانء ٿو ته رب توکان ناراض آهي، تڏهن ته گهر جو نوڪر تنهنجي ڌيء کڻي ڀڄائي ويو. ٽل منهنجي اکين جي آڏو ته ذرا ذرا نه ڪري ڇڏيائين. مان ته وڃان ٿو بالاچ خان، پر ايترو ياد رکجانء رب بي نياز اٿئي. جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي. تو مٺل جي نياڻي قيد ڪئي نه ته منٺار تنهنجي نياڻي کڻي ويو. اڃا به تنهنجي ظلم جي بازار بالاچ خان بند نه ٿي ٿئي. منٺار ۽ راڻيء جو موت دنيا جي آڏو مثال ٿي ويندي، پر تون به منهنجي هٿان ماريو ويندين. شهنواز، بالاچ خان جي بل تي نه چڙهه، نه ته بولاٽي هڪڙي کارائيندوسانء. هاڻي ٽر منهنجي اکين جي آڏو. مان وڃان ٿو بالاچ خان، پر ايترو ياد رکجانء. رب بي نياز اٿئي. ٽر اکين جا ٽر. شيردل تون مون کي ڀلي روڪ، مان تنهنجي اهڙي ڳالهه نه مڃيندس. مان تنهنجي پويان پاڇولو ٿي رهندس. مون کي تنهنجي همدردي جي ڪا به ضرورت ناهي. چاچي مٺل کي بالاچ جي قيد مان مان پاڻ آزاد ڪرائيندس. ڇو؟ ڇو نٿو پاڻ تي قربان ٿيڻ جو موقعو ڏين مون کي؟ شيردل، تون منهنجي ڪري پنهنجا مٽ ڪاوڙائي ويٺو آهين ۽ مان توکان پنهنجي حياتي پياري ڪيان؟ شيردل وٽ تون پناهه ۾. جيڪڏهن توکي ڪجهه ٿي ويو نه ته مون تي ميار اچي ويندي. ان جي ڪري چوانء ٿو ته وري ڪڏهن به اهڙي حرڪت نه ڪجانء. جيڪڏهن اهڙي حرڪت ڪرين نه ته پوء هتان نڪتو هليو وڃجانء. ۽ هڪ ڳالهه ياد رکي ڇڏجانء، هتان وڃڻ کان پوء شيردل تنهنجون پراڻيون بيواجبيون ڪڏهن به معاف ڪونه ڪندو. شيردل منٺار کي پنهنجو دشمن مڃي ٿو ۽ ان کي مرڻ به نٿو ڏي. اهو ته دود آهي مون سان. منٺار، تون شيردل وٽ پناهه ۾ آهين. تنهنجي ڪري شيردل مرڪي مرڪي پنهنجو ساهه به ڏئي سگهي ٿو. ڇو ته شيردل تنهنجي وار وار جو ضامن آ. پر جيڪڏهن تون هتان نڪري وئين نه ته پوء توسان دشمنيء جو پيچ به پراڻو آ. انهيء ڪري چوانء ٿو، جيستائين منهنجي اکين جي سامهون هوندي، محفوظ رهندي. فقير سائين چانهه ٺاهجان، چانهه پيندين؟ مائي پوپري، وڏي ڪا سياڻي آهين. چانهه سان گڏ بسڪوٽ به هجن ها. مائي پوپري، فقير سائين چانهه جو وڏو شوقين آهي. چانهه پيئڻ جي مقابلي ۾ پوپٽ فقير پهرين نمبر ايندو آهي. رڪارڊ آهن پوپٽ فقير جا چانهه پيئڻ جي مقابلي ۾. ها سچي پوپٽ فقير، ايترا رڪارڊ آهن تنهنجا. مائي پوپري، فقيرن سان مذاق ناهي ڪبي. توکي ته خبر آ پوپٽ فقير جو پٽيل ڪڏهن به سائو ناهي ٿيندو. مائي هاڻي جلدي ڳڙ واري چانهه پيار ته اسان ته پير ٽرايون. ائين نه ٿئي تو وارو مڙس اهو اچي وڃي هاٿي مهانڊو ٿلهو اچي وڃي اسان کي جلالي. ها هيڏي ته ٿي اڙي ڍونگي ٻه نمبر ٺڳ وري منهنجي گهر ۾ ويٺو آ ڇو؟ بلو، پوپٽ فقير اسان جي تڏي تي آيو آ. خبردار، ان کي ڪجهه به نه چئجان. گهر آئي مهمان جي عزت ڪبي آ. ڪهڙو تنهنجو پڦي جو پٽ آ، ڌاريو آ، ٺڳ کي گهر ۾ ويهايون ويٺي آهين، وري مون کي ٿي چوين ته مهمان آ هن کي نه چئو، ڏندري. ولو اسان ڌاريا ناهيون، فقير آهيون بابا فقير، ۽ فقير ته سڀني جا هوندا آهن. عقل کان ڪم وٺ ڪجهه پاپي، ائين نه ٿئي ته پوپٽ فقير جي پٽ لڳئي ته صفا ئي غرق ٿي وڃي، ڇو جو پوپٽ فقير جو پٽيل ڪڏهن به سائو ناهي ٿيندو. سائو نه ٿيندو آ، تون سائين ماڻهن کي سائو ڪندين، پاڻ سائو آن، نڌڻڪا، نڪر منهنجي گهر مان، نڪر. اٿ، اٿ، مان چوان ٿو نه، هر، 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 گڏهون آ ڇا؟ هل، هل. جنهن مهل ڪنهن مهل منهنجي گهر ۾ ويٺو آ، پر هن جو ڏوهه ناهي، سڄو قصور تنهنجو آ. ڏاهي، وري پاڻي پيئيس ٿي، ڪڙي مون کي شيشي جي گلاس ۾ ڏنئي، وري هن ٻه نمبر ماڻهو کي بسم الله ڪري پاڻي ٺڳ ڪيائين. اهو تعويذ آ. اڄ کان پوء مان به تعويذ لکڻ شروع ڪندم، ڏسان تون منهنجي عزت ڪرين. نڀاڳي انهيء گلاس ۾ پاڻي ڀري آ. اڄ توکي ڇا ٿي؟ تارا ڪردومانء. اسان جي گهر ۾ عزت ناهي. هي وري ٻه نمبر ٺڳ ملو اچي ٿو، هتي وري شيشي جي گلاس ۾ پاڻي پيئي ٿو. دريا! رات گذري وئي، وهمن ۾ ڏينهن ٿي ويو، اڃا تائين سوٽ نه آيو. مان ته هن مان ڦاسجي وئي هان، ڪيان ته ڪيان ڇا؟ دلجان، ادا شيردل پوء به انسان جي ڀلائي واري ڪم جي پويان هوندو. مون کي به منٺار جو فڪر آهي. هو به رات کان وٺي گم آهي. راڻي ڀيڻ، ادا منٺار ته وري به ڪنهن ڪم سان ويو هوندو. منهنجو سوٽ ته مٿي ڦريو آ، ڪنهن ڏچي ۾ نه هجي. رب خير ڪندو، تون پريشان نه ٿي، ادا شيردل اچي ويندو. راڻي، تون ته وري به بالاچ خان جي ڌيء آهين. تنهنجي سيني ۾ تونگر دل هوندي، پر مان ته وري به غريب ئي ڌيء آهيان ۽ منهنجي سيني ۾ دل به غريب آ، جيڪا ڳڻتين ڳوهي آ. سوٽ کي ڪجهه به ٿيو ته دلجان جو دم هليو ويندو. برابر بالاچ خان جي ڌيء آهيان، پر شيردل ڄڻ منهنجو سڪو ڀاء هجي، منهنجي ايتري دل آهي، رب ڪندو ته منهنجي ڀاء شيردل کي ڪو سو واهه نه لڳندو. ادا، تون آئنده ادي کي اڪيلو ڇڏي نه وڃجانء، هوء هروڀرو تنهنجي لاء هنجون پئي ٿي هاري. ڀيڻ مان چوانء ٿو. تون به منٺار کي گهران ٻاهر نڪرڻ نه ڏجانء، ڇو ته منٺار جا هزارين دشمن آهن. جيڪڏهن منٺار دشمنن جي نظر ۾ اچي ويو نه. ۽ تنهنجون اکيون آليون ٿي پون. روئي رات گذاري آ مون بي دردا. آئنده ٻاهر وڃي ته آسرو لاهي وڃجان ته واپس ايندي ته دلجان زنده هوندي. هاڻي گهر کان ٻاهر ڪونه نڪرندس. پر تون اهڙيون ڳالهيون نه ڪر. تنهنجون اهي ڳالهيون ٻڌي شير دل جو سينو ڦاٽي پوندو. تون جو زوراور ٿي پيو آهين ته مان ڇا ڪيان سوٽ؟ منهنجي زوراوري تنهنجي حڪم جي تابعدار آهي. تون جڏهن منهنجي ڳچيء جو هار ٿيندين ته مون کان ساهه کڻڻ وسري ويندو. بس هاڻ بس ڪوڙا.